ترندیں ہور ءُ ہاراں سندھ ءِ کورانی آپ ءِ رش زورآور بوتگ ءُ سہریں لکیر ءَ برز شتگ۔ شہر ءِ ناموریں سیاستدانانی چست ءُ ایر ءَ پد آپاشی ءِ ذمہ پاک فوج ءَ زرتگ۔ بنشون ءِ ردا گوشگ بیت کہ سندھ ءِ کورانی ہر دو نیمگ ءَ جنگل ءُ کوچگ سرجم ءَ آپ ءَ برتگ اَنت ءُ انگت تک بازیں جاہے آپ ءَ اَنت۔ مردماں وتی ساہ بچائینتگ ءُ محفوظیں جاہاں سر بوتگ اَنت ءُ فلاحی ادارہ مہلوک ءِ کمک کنگ ءَ ساڑی اَنت۔ بنجاہی وزیراں نگیگیں جاورحال پہمتگ اَنت ءُ گڈو بیراج ءُ سکھر بیراج ءُ کوٹری بیراج ءِ مینجمنٹ ٹیماں مہلوک ءِ رکینگ ءِ ہر وڑیں کوشش کنگ ءِ ہدایت داتگ۔ گیش چاگردی رسانکدر ءَ اے گپ شنگ بوتگ کہ ناموریں سیاستداناں وتی مفاد ءِ واستہ ہوں وتی کشت ءُ کشارانی رکینگ ءِ ہاترا سرجمیں شہر بڈینتگ ءُ وتی مرضی ءَ ہر کور ءِ آپ ءَ پچ ءُ بند کن اَنت۔ دائم محکمہ آپاشی ءَ اے گپ رد کتگ۔ وش نیوز، کراچی۔